السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پئے ہو رمضانی وی لاگ۔ امید کراں سو سارے دوست خیریت نال ہوسو، اللہ تہاکوں شاد و آباد رکھے۔ دوستو، اساں اپݨا چینل بݨائے سے رمضانی وی لاگ دے نال، تساں بھراویں دے تعاون دی ضرورت ہے۔ امید کراں سو سارے دوست ساݙے چینل کوں ضرور لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب وی ضرور کریسو۔ دوستو، اڄ تہاکوں ݙکھیندے ہیں نویں اݙے دے اتے، ماشاءاللہ ملک بار ہے، بڑی اچھی دکان ہے۔ اے ساݙے بھائی دوست دی دکان ہے، عبدالغفار خان۔ اے عدیل بھائی بڑا اچھا مزیدار جوس بݨیندے، بڑا محنتی تے محبتی جوان ہے۔ اللہ اینکوں شاد و آباد رکھے۔ دوستو، انہیں کوں خدمت دا موقع ݙیسو، انشاءاللہ تہاکوں جیڑھا نا مایوس نہ کریسن۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اساں انہاں دے کٹھے ہیں، اے جوس بݨیندا کھڑے، لیکن اساں پچھدے کھڑے ہیں جو ٻیلی کتنے دا گلاس ہے، کیڑھی کیڑھی چیز تساں ایندے شامل کریندو، کیویں کیویں تساں اینکوں بݨیندو، اے ساکوں سارا کجھ ݙسیندا کھڑے۔ بڑا محنت نال، بڑی لگن نال جوس بݨیندے، بڑا محبتی جوان ہے۔ ہک وار تساں ایں کنے جوس پیسو تہاکوں بڑا مزہ آسی انشاءاللہ۔ شکریہ سئیں۔